السلام عليكم ورحمة الله وبركاته. سؤال لوضع صحتك وعن الجنر كيغا وعن الواحد الجنر يحيى محمود ديري وانتو حان رأينا هل كان كسيبه دكار شادي هورينا وقصعتي علوم وقعابة في الـ estimation سو مركا هدو الله إنو ما انتو حان إنو قادنينا lesson 8 يعني قادنينا وحانا كهل لينا slab كي سا وسمي لحين estimation كي before estimation كي وحال روا slab كينا قولي سو قلينو سو gurigeeni aan ku laabanaynta inta iimaanka hor waa kana gurigeegi so walkan inta iska delay kartaa you don't need to do it because ashirkan ashirka iga waxaan walkan ayaa ku soo xirinaa guriga automatic ayuu sameeynaa estimation kisiis ayuu meesha ku socona so marka even inta waxa sameyn kartaa program ka adiga oo saas estimation ki u haysto ayaa waxa sameeyneysa haddii guriga marka dhisan gareeyneysid guriga ayaa diyaarinaysa everything ayaa diyaarinaysa walkii estimation ka macnaha walk marka doorto walkii layerkii ayaa ku diyaarinaysa kolomkii layerkiisa ku shaqeynaysa kolomkii macnaha aa soo doortay grid beamkii waa ku shaqeynay qiimadii meesha la ku soconaya ma fahanta so marka waxaan sameyneynaa halaha iskibada iska dhaadakan skibada iska dhaada miir iskana iska reebay so level 1 kimo after level 1 marka waxaan rabaa inaan slab sameeyo waxaan imaaneysaa qaybta ku qoran tahay structure oo structure ku soo gelinaa architecture ku soo gelinaa kadibna qaybtan ay ku qoran tahay floor ayaa click siinaysa waxaan imaaneysaa qaybta ku qoran tahay properties kiisi kadibna edit type oo imaaneysaa kadibna duplicate oo imaaneysaa waxaan u bixinaysaa tusaale ahaan slab foundation waxaan u bixinaysaa ku iri slab foundation 160 mm. hala new tile new iskade new create rename magac u bixi ama sidiisa waxa waxa bixin default kisa ku ahaado kadib qaybta plus kan fur meesha ayda ku daranta plus kan fur plus marka furto uu soo furmo meesha waxa ku qortaa floor marka floor ku qorto qaybtan wili ku furno isla sidii fur hada floor ku qor oo ku qoray simple meesha weyne just waxa u baahanahay floorka tel quarry kana u baahanahay oo color kala u baahanahay floor u baahanahay floor ka u baahanahay kan oo khakir bit camera kan waa kan u baahanahay exactly floor kam ka doorto identity kiisa tag maxaa sameeynaysa qaybta ay ku qoran tahay name ka waxa ku bixisa tile ama waxa u bixisa floor tile floor tile kadibna okay deh description kiisa kan control plus a control plus inta imo control plus b so floor tile kiisa ku diiso okay deh wa floor tile ku arkay marka kan waxa rabaa ina upgrade si u sameeyna asagii door up deh so kan waxa waay asna allah hata kan ugu hore floor tile ka up deh floor tile ki up deh ki ku xiga kii ku xiga asna inta doortid kana doornay structure-ka horta waxa u bixisa asna 0.0 rotation meter asna plus key 0 create new scale asna waxa dhana waxa waaye hal laha ila waxa waaye asagii hal laha waxa waaye plaster plaster meesha ku qor farta yar yar macnaha waa kana plaster key tuko plaster ani plaster mis inta ka fiir plaster kan dafurto meesha waxa ku qorta plaster plaster meesha ka raadi isla sabi fur oo kan aad ku soo baxay hal plaster leh nooga dhig plaster ka rabto nooga dhig kan nooga dhig salaab ahaan ba kan mangelay placement sa ayshan plaster plaster fad kan nooga dhig akas plaster ki identity kiisa tag meeshan waxa ku qortaa floor plaster intan waxaan ugu dhigtaa color type floor plaster next step waxa floor kan
عبد جي اسك فلاك هي اسك عبد جي عبد كي كو حيغا قدام بي وحاو وارتا كريين نيو تار هذا او قيبتا فرطا وحاو كدكتا كونكريت كونكريت او باعنا هاي شوب كواي كونكريت او نظر سيس اوكي كوله اما ايدنتيتي كيتك نيم كو حاكا ديكتا فلور كونكريت فلور كونكريت ماتيريال نيم كيو نغالا ميس لسو عيا سنة حكا ديكتا 0.5 كونكريت بحال قريا 0.5 متر 0.1 اكوا دا 0.1 بلاس 0.5 0.15 توتال بسكون قنا اركا امركا دورتو سو امركا كان اروانا كوكي اساقي دورو اي كان دورو سو هاتو ماشا وديدي او جيتا سو كان سالهان اسلا كان كم معناها عبده كذب كان وكايلة مرك عبده so فلور كونكريت كون راح دي كجرا معناها ده هواي نمبر 3 5 كونكريت كون راح دي كجرا مرك توت او اب اب هني سوري فلور كونكريت راح دي كجرا تاسيت فان هاو هير so سوري فلور تايل كي فلور تايل كي كان داون لهنا داون فلور تايل فلور تايل كو اب بلاستر كو هيو كونكريت كو هيو اوكي مكا دافيريا 0.15 اكاس كدمنا اوكي ده جست 10 كمان تو يرد يا سو مالينا ها سو قادتا هل ها ريكتانجل كان سو قاد وسمينا الى سنتر تو سنتر دي وايو وحياوا كد كد كسمير ما مركا اكاس سو مركا وحا كبرا مركا اسكيب ده كم مركا سميس اسكيب ده سو هنا محاربه كجرو معناها كولا مسكان كولمين انا كنت جرب لين سو قال from here to here to here لكن مكا سو قال تو حدا دادنا escape ama modify tag waxaa doorata kan oo ah isku jar macnaa train key so mar key weenad key yar ku tag key weenadna key yar ku tag mar kama fahan kan kala waxa waan ku tusay qaybta markii la jiraa qaybta markii la jiraa qaybta soo jiraysa lain soo qaal inta samay from here to here from here to here from here to here so شين كم كسوق قط أنكو لفتم يلا جست ويرا عاد سميسا عاد ماشى كجرتا عاد ترين كسوق هذا كان كم كجر كان كم كجر ما كسر نعم أنا صلاة فانا ومر قيبها أنا صوص مينا إحنا نسيت الله جر وقت السامر في يوم غير استجنا واركنا مر كسرت وأكر سيد كم مقطوع نبي جيسي مر كسي سا أوكي كده وحيرة كنت سرا مينا سي سبكة أوكي كده ها مر كسر بجيتا جيسي رم كسر جر بل تريدي يشيل مر كوا حديدا محاوا مر قيابة هاستنا معنا سلاب كي هدا جستي كل ميري تص اوتوماتي وبرح قلم فاتو مهيشان وانا اوكي رامر وايو مركي سلاب كالت الشبع وحالا سميا مهيشا كل منك معنا قيابتي فونديشن كفر ديسي معنا جيسا لغا مارينا سوما مركي قيابتو انا دلعنا رمنا مركي لايفر وان كل لابو بفور لايفر وان 3D جيمو حرت سلاب كدور سلاب كي ودورتي اوي سلاب كدور دورن سلاب كي مركو سوس خان مرصوض بحال رمان او مهيشا كدور مدوك تاك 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 كتا تو دورين سلاب كي لايفر وان كي مو سلاب كي سوكو دورو حتى لها قيفتا نايكو قورن تا هاي ايديد بوندري كتبو حسوق على التاريك تاكل كي سوق على سنترس كما رأي كل ميزة سنتر كبيرة عليه أوتوماتيك سك بحه بيكوز وحول بور ركتان كلو كسر ضرب كا معنا ده إيد البوندري وكبحه يعني نحن مرك كدي بر أوكي كله بالفير وكاسو كده حبي عنا جدا أوتوماتيك كده حبي سلاب كم كتير ليه مو جست معنا ماشوا حكاية مقطين معنا شعار إير كجرا معنا استحق لين سام معنا ترين بوس معنا وحيمان سموليفاي راسو قالته عن شون جري معنا عضلته على foundation كي أما isolator footing كي isolator footing كي وحكو جرتا slab كي isolator footing كي دور slab كجر كو بدا حسا أسمينا بحضو isolator footing كي slab مالا كسو استمر ساس أسمي بركا إنتاس عوش بركا ساس أسمي
soo markii naga isteek waxa marka intaas dhameeyno waxa sameeyayna hal laha estimation soo marka waxa markii inta qaybta markii estimation ka sameeyayno salaahan kolomki amala macnaa formula dii kolomka isticmaalayna laakiin waxa soo saarayna by area slab ma hawa query by area volume ma soo markii waxa sameeyayna qaybtan imaa oo هلا حنا كيتا هلا قيتا إسلاب كان هادينا دليل دربا وايو إنا عرقتا ربا أسمينا دليل يس اكتبتلي هل حبك صدر سشي نيو رينام له وحاو بحيسا إسلاب سلام حاو بحيسا كويري إسلاب بيه إسلاب بيه اكتبتلي وهاي ما تا كولم كي كولم ما كاتما تو كولم كي ودا قبو ذا كوبيه سنان انتاس كوبيه كنترول بلاس سي سلابك دحيمو 1 كي كبلو كنترول بلس في كدب ما هيش هكا قبو واو يعني زعما طيب نقصو يري او قيطان اسمنت ربا فورمولا عبار يري وينتا كان عم الى ماشي بي سو على كدبنا واخا او باهنا هاي كولوم كي امو شحنا او باهنا كنترول بلس سي سلاب كي امو كنترول بلس في اكسنا شحنا كان سدي نيكست ستيب كحوا معنا وحوا الله ها سلاب كي معناها صلاهم ليشان كلهم كأهوا حكديجا سلاب ليشان حكديجا سلاب صو ليشان حكديجا by area area استعمال يعني area area كده no problem صو وح استعمال يعني حوا مرك الله ها مرك الله ها وح استعمال هنا m 20 صو area following ليشان معناها 1 متر ما دام اريد ويتهاي متر سكوير متر سكوير كي واخو بدلينا كيوبيد متر كيوبيد مركا ماشي واحد احد مركا سو سانيس 1 لوغو دفتي 1 لوغو دفتي كونكريت كما يقوا سلاب معناها ما كان سو سمينين 0.1 وها صح 0.1 مركا كاس 0.2 ماشي عند هذا ماشي ها كهرمليسا ايكوال 0.1 صبحش مركا اوتوماتيك وحنا يسبدلها من جدا لعبت اي صبح وحواي كان قلوب بدلها وحواي تدوار كان دولار المرور في النقطة معناها حلها اجريجيت كيف بقول افرد دولار بير كلود سو مارك سالها ادام وحا كونستنت اهين وقت سرعه بقول افرد ان اجريجيشن سي واحد اسكو بدلان تسع لعقتي دوتك او ماشي مع كريكتا بقول افرد دولار وحين اوتوماتيك بدلا يفد عكس عايز تطور دي كنت استه تن كلام كنت سايب حواد سالها ماشي مع حقوق هذا باور كان دولار سو حواد سالها 4 متر كيوبيك ماشي مع حقوق بسه 4 اكزاكتلي كالو هاواي انت وحاكا دكتا 4 انت وحاواي سنة سؤالهان باور كي 4 4 متر كيوبي 8.18 دولار وانلي وحاسو ساري بيكوز كم وحكا كوبين هاي سدح لير وحاواي كم كوبات تايل تايل كان واي او جيجيس اس واوين تايل كان يو حكا كوبين هاي هوس بلاستر تايل كقيميز وانا سو سارتا بلاستر كوانا سو سارتا كونكريت كو دمين وانا سو سارتا حدا محاسو ساري حدا وحا حسابي only يعني ماشي واحد هذا سلاب كونكريت حساب صار سلاب كونكريت كان سلاب كونكريت كوا ادمنت ايتي مع كونكريت هوسا كبلا مع كو يقول مركب كور بلاستر كي بلاستر كي مع حسابينا وكان اوريل وصح حساب بلاستر كان مو جاست بلاستر كوا كان بلاستر كي وكان بلاستر كي وكان سو شحر بلاستر كان سو كو بيورت اما وحاب الاغاب بلاستر كي قيمي بلاستر كي جاست بلاستر سيمو ما فهمت بلاستر كي. لكن بلاستر كوحا قادرة قيميسة سيرة بونسيرين دولار سو كوبيوس ام سيسو سمي بلاستر بلاستر كيو حان قادرة 0.87 دولار 0.87 دولار بلاستر كيو سلامة 0.87 ميشان 0.87 حكا ركتا لأيما دام حايا ركتا دولار كيكا 0.87 دولار انتانا كتر مالي بلاستر كيو ما عايدي من تايل تايل كهرتا قيبتي تايل كيتا يعني شيد كي تايل كن يسو كوبي كنترول بلاس سي وحاي ما تسلاب كي ماشان يو كوبي كنترول بلاس سي كستي تايل كو حا استعمالا كنترول بلاس عما وحا بعد هذا با وحايرا كتساوا اسلاب كيتا تايل كان استعمالا ايو سوالان عدو ها حسابي كونكريت كي هوسي بلاستر كي تايل كان محاوا مر تايل كان سوالان ساسو حو يهي 0.4 متر because كي كوا تايل كا استعمال وحو اها وول مركا تايل كا ماشا الكل لو سوكاي واي الى وها واي 0.4 0.4 كديغا ايغولا كديغا سوالا
سلايب بها نار موتكتا اكسلكي سلايب كلها مركا وحاد هذا قيبتها تايل كان استعمال ربو صالحا تايل كان هوس تايل كم عينها ماشا وحيقو بحساح تايل وحا استعمالها يا حالها سنتيمتر واي الي افرتن تاميس افرتن الي .4.4 متر عربا ايري نحن نقونا مركا ايري دوحي نقونا يساح equal 0.4 times 0.4 ايري تسن نقونا ايري اوف تايل ايري تسن مختبر ايري تسن مكي نقطة قيمة دي اوتوماتيكو يسبدل امجي دا تايل كوان تتيجي انت هاسو نقطة وستيج كي اوتوماتيكو هنا ويسق مثلين ليح دي بيسدع دولار وما مركا معاها هستا ارتو حانك بلابينا سلاب كونكريت كي 8.18 وهاي ماتا قالكا سلاب كدور سلاب كدور سلاب هي اخرى سلاب ودورين ايديت كي تك ايديت تك ايديت كلا تك ايديت مكان هذا كونكريت كي هوسوا فلور كونكريت كي ايدنتيفاي تك كوستيك كوكور فلور كونكريت محاسب سلاب كونكريت كاما 8.18 دولار كوستيك وحكو قرطة سديد دبيع 8 دولار اوكي وهاي ماتا بلاستر كي 0.7 دولار اسوستا بلاستر كي تك 0.7 دولار 0.7 دولار بلاستر كسيمو اي تال كي 6.6 دولار اسو صارت كلاو ايدنتيتي 6.6 دولار قيمتان هاد اميشا جليي 6.6 دولار اوكي هذا قيمه يا جودة قليلة. جستي وحاسمينا إشكي شوكي. دجين عشرة كحياة وعمبار أولس أولمستي بس بستين من المرة. وحاي ما نسي إشكي شو نيو إشكي شوك وحاكو سمينا نيو ماتيريال تيك أوف. وحن قالنا فلور ما دام فونديشن بيها فلور. فلور كان قالوا فلور وحاكو هرم ريسا فونديشن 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 فلور ماتيريال كإسكو حاكو بتشا استيميشن estimation كتبنا اوكي وحا كور مرينا حالها مركا حاس ان حسابينا حالها family and type مرو بي اوغو هريسا اف تابو family and type واكنا edit مركا material قادنا واي مرعيا او بي material name ام تابو ام مركا تابوتو واكنا material name ملا ايغو فير material name واكنا حايكو حيو material cost واكنا مسم material name حايكو حيجينينا material area iyo chi material area ka fiir wa ka score cost ku dambeysay series okay kula wa ka automatic isoo bax marka yaro weyni magacyada wa kaas so next step waxa haraba ina xisaabi total cost waxa lagu heela material macnaha material cost ga oo 6.6 lagu dhuftay material area di macnaha material area di macnaha area meesha oo 148 dollar ah aya waxa ku dhufanayna 6.3 dollar marka eriyadan qof afti dollar wufana marka waxaan ku eriyay marka aan soo sharxay ajirkii hore costiga iyo meter cube meter square isku dhacaan marka waa inaan sameysataa material number sa u sameysana properties ki sitak eriyad ki tak field ga digay jooga waxa sameysa formula oo meesha waxa ay u bixisa waa qarinna hadoo material NO iska gabi material number kasoo gaabi material number meesha number inay ku doonaata qaybta waxaa dooranaysa material halaha area-da waa ila material area-da loo qaybshay 1 ama loo dhufto 1 same level that's it that's okay akana material number number kibisa isoo ku la isoo guurna wax kale ma laga qabana mujeeda marka hadduu xasmeeyna formula-da edit ki ku laabo waxaan hada formula-di marka waxaan sameeynaa hadda halaha total price hesha waxa ugu qorta total price qiimadii ugu weyn inaan ka wada meesha nambarku waxa ka dhigtaa halaha currency lacag ka dhig waxa sameynaa marka material nambarki NOD oo aan soo sameysto aan waxaan ku dhufanaa haddii aan meeshan tago waxaan ku dhufanaa material cost qiimadii okay okay waa kaas lacag tii boqol iyo laba kun laba boqol iyo sagaal dollar oo kongiriidi ndiriki le lacag sa banan blaster ki waxa waa 180 dollar wa ala habo total usbay bar idin de formatic ka dhaado material cost material cost material na
تيني نمبر مرك ما دام 1 باي 1 اهين او معناه كنت يوجد معناه العقد يقوذ وصو صار مرك توتل هورت ماتيريال نمبر قري هورت ايدي تك سورت باي ده فاميلي ان تايب فاميلي ان تايب اما فاميلي ان تايب اوديهم بح ايدي تكي تتكتب على افع على همينك الاجي مرة بي سورت باي تك جرين توتل كوسمي يعني ده كده اوكي جرين توتل كي او جرين توتل محلا سمينا ايدي ده على sort by green total كو حلاص مينا only total only حلاص مينا total only كده من اوكي مركو حوا edit انا ماشي محيو خنيت total price انا حد ايسا sort by green total total price باش اكده يوري county only title and total title county اخماتين total price calculate total is alay okay akas qiimada aan u baahanahay green total ma u baahanahay sa susan market hawaay light good slab kas floor slab fahsu hawaay 2200 almost 2200 dollar hada maxaa sameeyna fiiri xasabeynay horta in qari horta ina qari yar waa properties kisatak project processki properties kisatak edit kitak حالة فماتين تك وها دورة material number هاي تكتسار اوتوماتيكو يبقى يجريا عكس ويبقى برايس كو صوصار ما كهدم حاي اسمي اسم حاي اسمي اسم foundation كهدا اسمي structural pin grade كي total كو قرية structural كولا structural foundation بري محا سمينا لما wall كي ايا محا سمينا وكسو بريجنين اوتوماتيك من قيمة دا wall كارا دليلة كدب وكسو بريجنين مكو اركينا قرية صوصا وضينا عشان كده انت سيوكي والسلام عليكم ورحمة الله وبركاته.